کجا دہیں عادت؟ یکی اشی انہ اذا شرب الخمر یصیر بمنزلۃ المجنون۔ اولی اشی کہ وقتی یک مردمی شراب وارتی، آئی عقل روتی، آ مجنون بی، دیوانہ بی، آئی ترگ، آئی گردگ، آئی ہبر ہنچی رنگیا بینتی کہ چک بی آئی را کلاگ زیرنتی، چک بی آئی سرا کندنتی، مردم آئی را کلاگ زیرنتی کہ آ چو مثل گنوک اور دیوانگانی پیما بی، یک خرابی و اشی۔ دومی اشی، انہا مذہبۃ للعقل و متلفۃ للمال۔ دومی اشی کہ عقل روگ گوما گوما تی مال بی برباد بی، شراب ترا مفتا نرسی، آخر تو بازیں پیسے خرچ کنے پری وتی نشہ پورا کنگے واسطہ۔ نشہ پورا کنگے واسطہ وتی مالا را برباد کنے، مالا را ضائع کنے۔ ای نشہ وقتی چسکا ترا لگی تی، تی چو وتی چکانی پرواہ نہ دارے، چک تی گویا ہم شام بے انتی، لیکن ترا وتی شراب شیشگ لوٹی۔ سیمی خرابی، ان شربہا سبب للعداوۃ بین الاخوان والاصدقاء۔ سیمی اشی کہ شراب ورگا چی آخرکار عداوت و دشمنی ہے۔ تو مارا بزاں تو کشے درمیان، دوستانی درمیان، عزیزانی درمیان، شراب توکا، نشہ توکا بے ترا سد نیستی، یکیا ایزا دے، یکیا را زا دے، تو آخرا چند روچا برداشت کنا، آخر کارا چہ تو بیزار بینتی، تی دشمن بینتی، اور تو بزاں وتی دوست و وتی عزیز بہ ہمیں شراب وجہ چی از وت ناراض کتاں۔ قرآن توکا بھی اللہ تعالی ہمیں فرمان کنتے کہ شیطان مرضی ہمیشیں کہ شراب ذریعہ چی شمے درمیان عداوت و بغض پیدا بکنائنی، دشمنی پیدا بکنائنی۔ چارمی خرابی شراب ایشیں، ان شربہا یمنع عن ذکر اللہ۔ شراب ورگا چی انسان چہ خدا یادا چی غافل بیتے، انسان وتی سدا نبی، خدا یادا چی غافل بی، معلوم نبی آیارا کہ کدی نماز ٹیم بی تو کدی نماز ٹیم گوست۔ آیا ہوش نیستیں، مدہوشیں، نمازا چی غافل بی، ذکرا چی غافل بی، درودا چی غافل بی، تلاوتا چی غافل بی، شراب آیا را چہ تمامیں گویا کہ ذکر و اذکارا چی فراموش کنائینیتیں۔ پنچمی خرابی ایشیں، ان شربہا یحملہ علی الزنا۔ شراب ورگ، پنچمی خرابی ایشیں کہ شراب ورگا چی انسان وجود توکا گرمی پیدا بیتیں، اور ای گرمی آیارا یکی وجود توکا گرمی پیدا بی بی، دومی عقل و ہوش بھی شتا، گڑا مات و گہار توکا تمیز نہ کنتیں، ہنچیں جاگہاں رو دست جنتیں کہ وتا جہنم آس حقدار کنتیں۔ عزیزان محترم، ششمی خرابی، انہا مفتاح کل شر، لانہ اذا شرب الخمر سہل علیہ جمیع المعاصی۔ حضور فرمائنیتیں کہ ششمی ایشیں کہ شراب تمامیں گناہانی چابی ایں، کنجی ایں۔ تو وقتے کہ شراب وا بزاں کنجی ترا گناہانی دست آتکا، ہر گناہی کہ تو پیش نہ کتا شرابا چہ رند رو شروع بینتیں۔ والسابعہ، ہفتمی گویا کہ جرم چی بیتیں، خرابی چی بیتیں۔ انہا یؤذی حفظتہ، ہما ششیں فرشتہ کہ شپ و روچ اللہ تئی ہمراہ کتگاں کہ تئی حفاظت بکناں، تئی نگہداشت بکناں، تئی گوما ہمراہ بباں، استی شراب بدیں بوا چی آیان ایزا رسی، آ دور دور بیان بن چتو، پشتا ہٹان بن چتو۔ ہشتمی ایشیں، انہ وجب علیہ الحد 80 جلدۃ۔ شراب ورگا چی تو شریعت سزائے حقدار بے اور شریعت حکم مطابق ترارا 80 چابک لگگ لوٹی۔ 80 درہ، 80 چابک، برہنگیں بڈ سرا تئیگا ترندیں دستانی گوما جنگ بیتیں اور اے تئی بڈ کہ استیں ترکی، تئی ہون شنزگا لگی، 80 چابک۔ نومی ایشی انہ غلق باب السماء علی نفسہ۔ تو بزاں شراب ورگا چہ آسمان دروازگ وتی سرا بند کتاں۔ اے واسطہ بند کتاں کہ دروازگ دواں آسمان ءِ، یک دروازگے آ چہ تئی نیکی عمل سر کپاں برزا اور دگہ دروازگے آ چہ تئی رزق ایر کپگئیں۔ تو بزاں ہما دروازگ وتی بند کو کہ تئی نیکی عمل برزا سر بکپاں۔ یک نیکی عمل تئی خدائے گورا قبول نبی داکہ شرابا چہ توبہ نہ کنے۔ تو بزاں نیکی عملانی دروازگ وتی سرا بند کو۔ 41 برے شراب اگر تو برے، 40 روچ ای دروازگ پچ نبی، 40 روچ تک ای دروازگ بندیں، داں کہ توبہ نہ کنے اے بندہ خدا۔ دہمی چیز چی ایں؟ دہمی اور آخری، انہ مخاطر علی نفسہ۔ دہمی چیز ایشیں کہ آئی دل توکا ہما یقین کہ ایمان موجود ات، ہما یقین کہ اسلام موجود ات کہ منی رب اللہ ایں، منی نبی محمد ایں، موتا رند پدا زندگ بیگ برحقیں، خدائے دیما حساب و کتاب برحقیں۔ گڑا اے چیز کہ استے، آئی دل توکا شک توکا کپی کہ نزاناں باریں جست و پرس قیامت بی کہ نبی، باریں ما مریں پدا زندگ بئیں کہ نبی، بلکہ اے ملاہانی گپ انت، بلکہ ما قیامتا پدا زندگ نبی۔ بلکیں دگہ جست و پرسے مارا نبی، جنت و دوزخے بلکیں نیستیں۔ ہمے چکرے توکا بی ترسیں کہ شاید موت وقت اے ڈولیں مردمارا کلمہ نصیب مبی۔ چوشیں مردمارا موت وقت کلمہ نصیب مبی۔ آ ہمے فکر توکا بیتیں، ہمے خیال توکا بیتیں کہ ای ودی ہم شاید یکے بیاری منارا شراب یک گویا گلاسے بوارینی، آ ای ودی بھی شراب چکر توکا بی۔ پرچے زندگی توکا ہر چیز خیال تو بئے، زندگی توکا ہر چیز فکر تو بئے، تو ہما وقت ہما چیز ترا موت وقت بھی یاد کئیتیں، موت وقت بھی ہما یارا یاد کنے۔ عزیزان محترم، اگر ترا چک و عزیز دوستاں تو موت وقت چم تئی انگو ترنتیں، تو ہر کس گوشی وتی چکے چارگا ایشی دل بندیں، گوشی وتی براتے چارگا ایشی دل بندیں، گوشی وتی عزیزے چارگا ایشی دل بندیں، رواں گراں کاراں دیمے اوشتاریننتیں۔ تو ہمے پیما ہر چیزی گویا کہ ترا را گویا تئی دل آئی واسطہ بند بیتیں، ترا محبت بیتیں آئی زندگانی توکا، موت وقت بھی تو ہمائی خیال توکا بئے۔